جی شرپداراں، پروگرام شنگ بوگا انت زانت مراگش ءِ مہماندار زاہد دشتی، کارمستر ثنا بلوچ شمارا سلام ءُ درود گوشی۔ شرپداراں، مروچی مئے مجلس ءَ گوں ما ساڑی انت بلوچی زبان ءِ نامداریں شاعر، افسانہ نگار بانک زاہدہ رئیس راجی۔ و مروچی مئے سرحال موضوع زبان، ادب، شاعری اور خاص کر شاعری ءِ تہر و اصناف و نثر و ادب ءِ ہم مختلفیں تک و پہناتانی سرا بحث و تران کنیں۔ و مروچی گوں ما ساڑی انت بانک زاہدہ رئیس راجی۔ بانک وش اتکے۔ ہاں، منت وار واجہ۔ زاہدہ رئیس راجی اردو ہم نبشتہ کن و آئی ءِ خواب گروندہ یک آئی ءِ شعری مجموعہ چاپ بوتا و افسانہانی مجموعہ بے قصہ منا واب نیت ہم چاپ بوتا و بانک ءَ یک ناولے ہم نبشتہ کتا و تیار انت پہ چاپ بوگا۔ و ایشی ءَ چہ علاوہ آئی ءَ سافٹ ویئر کنسلٹنٹ ہستیں، مطلب سافٹ ویئر انجینئرنگ حوالہ اچھا خاصا ٹیکنیکل سرپدی ہستیں۔ و اے حوالہ سویڈن ءَ کہ اودا یک کانفرنسے بوتا، بلوچی زبان ءِ حوالہ بانک ءَ اودا ہم بہر زرتا۔ و مختلفیں سیمینار و فورم بباں، بانک ءَ زبان، بلوچی ادب، اش مختلفیں حوالہ پیپر ہم وانتا نبشتہ کتا و بلوچی زبان و ادب ءِ حوالہ یک نامے۔ ما زبان، ادب، شاعری حوالہ گپ و تران کنیں، گوں ما ساڑی انت بانک زاہدہ رئیس راجی کہ اردو ءُ بلوچی ءَ شاعری کن، افسانہ نبشتہ کن و اے دگہ پٹ و پولی نبشتانک بانک ءِ چاپ بوتگاں و بلوچی زبان و ادب ءِ حوالہ یک نامے و آئی ءِ نظم بباں، غزل بباں، ٹیکنیکل سافٹ ویئر ءِ حوالہ آئی ءِ نبشتانک بباں کہ اے حوالہ ہم بانک سرپدی داری۔ ما بانک ءَ مجلس کنیں۔ مالک انچو کہ تو سفر ءِ بابت ءَ چیزے وتی گوشگا ات ئے کہ تو وتی ادبی سفر ءِ بابت ءَ چیزے مئے اشکنوکاں سرپدی بدے کہ تو کدی اے نیمگا اتکے و نبشتہ کنگ شروع کو، کیا ترا سکین دا و ایشی بابت ءَ چیزے مئے اشکنوکاں سرپدی بدے۔ اچھا، منی اگاں بگوشاں کہ اولی دربرجاہ منی لوگ انت۔ جی۔ پرچہ منی کماش وت ہمے کارے تہا بوتا، آئی کتاباں چہ منا بازیں سرپدی رستگا۔ تو آئی کتاب کہ لوگا ایر بیتگا، آ کہ دیستگا تو ہرچ کارے کہ یہ کتگا ما یہ رندگیری کناں۔ جی۔ او ہما زمانے چی تو بگور کہ چہ ارد اتیں، کلاس 3 اتیں۔ کلاس 3 ءَ کہ اولی برا منی یک ایلے بوتا کہ ما وتی وانگجاہ ءِ ہمک تقریری مراگش ءَ بہر زورتا بوتا۔ جی۔ گڑا یارانی وتی پتے گورا اتکا، ما گو کہ وتی پتا گوشت کہ من چہ نبیس دے دے۔ پتا گوشت زاناں تو وتی نبیس نزانے؟ جی۔ وتی نبیس، یاری من پیشی بدار، من چارے تشکا نبیستا۔ جی۔ گڑا آئی ءَ چہ پد کارا دیما ببر۔ جی۔ منی ہیالا آ اولی او آئری رند بوتا کہ من نبیست و پتا کہ پیش داشت و آ کہ پتا اوکے کت، گڑا آئی چہ پد من ہرگز ضرورت نہ کپتا۔ جی۔ یک سال بوت کہ من ردانک کتا اولی برا ہنچو اتکا۔ پدا چہ آئی پد اسکولی زمانگا چکانی چین بوتگاں، قصہ کسانی کسانی اردیں آ نبیستگاں۔ پدا چہ آئی پد تو بزور کہ کلاس 9 اتاں، آ وہدا وتی اردو شاعری بندات کتوں۔ آ ہم یک کسانی چیلنجے قبول کتگ اتوں۔ ہنچو اے پڑا دیما دست اولی رندا مان دات، جی۔ پدا دیما روان کت۔ جی۔ او اگاں بچار صحیح معنی ہے کہ من بگوشاں اے کارے توکا کہ من وتی یک جہد دیما برتگا آ اردو لبزانکا۔ جی۔ اردو لبزانکا نیٹ سر چاگرد مارا رسیت، اردوستان ناما آئی توکا کہ ما اتکیں من وتی شعر و پربند پیش داشتاں، او تو استاداں مئے رہنمائی کت۔ آئی ءَ پد گڑا منا سکینے رست کہ بلوچی کار پرچہ چون نہ بیگ ءَ۔ جی۔ بلوچی ءَ پرچہ لبزانک ءِ سرا کار نہ بیگ ءَ، بلوچی سر پرچہ زبان ءِ سرا کار نہ بیگ ءَ۔ گڑا ہمے چیزانا باسک ءِ بنیاد ایر کنائیں۔ پدا وقتی کہ باسک ءِ توکا اتکاں، بازیناں منا گوشت کہ تو کہ اردو ءَ تہا نبیسگا ئے، بلوچی ءَ تہا پرچہ نبیسے؟ جی۔ خیر، ہمایانی سکین ءَ، ہمایانی گوشگ ءِ سرا من بندات کت، کم کم ءَ ہمے رنگ ءَ دیما روان کت و ہرچی انش مئے دیما آں۔ جی، بانک وفا، ساحل پہ جب دل کے گھروندے ٹوٹ جاتے ہیں، سمندر تلملاتا ہے، جزیرے ٹوٹ جاتے ہیں۔ بقائے عشق تو ہر حال میں ایثار مانگے ہے، زمین کی چہ میں جیسے ستارے ٹوٹ جاتے ہیں۔ محبت آڑ ہوتی ہے، دلوں کو باندھ رکھتے ہیں، محبت بوجھ بن جائے تو رشتے ٹوٹ جاتے ہیں۔ کبھی طوفان سے لڑنے کے جذبے سر اٹھاتے ہیں، کبھی طوفان کے آگے ارادے ٹوٹ جاتے ہیں۔ معراجی سر کے نیچے خواب تکیے رکھ نہیں پائی، حقیقت تلخ ہوتے ہی یہ سپنے ٹوٹ جاتے ہیں۔ بانک، ما ہوں اشکنگ لوٹیں کہ تئی وتی شعری بگوشے اشکنوکاں، تو اردو ءَ گوشے، بلوچی ءَ گوشے، تئی مرضی۔ منتواراں شمئے، من خواہش ہمیش کہ ما اولی پربند کہ شمئے دیما بواناں، آ بلوچی بی۔ جی۔ منی دستونک ہستیں، کیوں کوہن، بلے امیت منی ہیالا بازیں نہ اشکتا۔ بے ترک و تواریں دلی کوکار کجا انت؟ واہ۔ بے ترک و تواریں دلی کوکار کجا انت؟ آ صبر کنان تئی اوپار کجا انت؟ واہ واہ۔ گوں پرشتگیں کانچانی تہا پرشتگیں عکساں۔ گوں پرشتگیں کانچانی تہا پرشتگیں عکساں۔ واہ واہ۔ بیا ہورتی ءَ چاریں تئی پجار کجا انت؟ واہ۔ ہر رند چہ من مہر زمین نا ہمے پرسیت۔ ہر رند چہ من مہر زمین نا ہمے پرسیت۔ رواجانی روادار کجا انت؟ واہ۔ اے دنز و گبارانی تہا زند نہ گواہیت۔ اے دنز و گبارانی تہا زند نہ گواہیت۔ اے مہر جہانا تئی بستار کجا انت؟ واہ واہ۔ آ مہر بدن، مہر بدن، مہر بدن چہ۔ ہر چنت بکن زندگی پادار کجا انت؟ پر مہری دمبرتگیں ارواہے ہر کنڈ ءَ شوہازت۔ پر مہر دلانی تب ءِ بازار کجا انت؟ چم چپت کتیں، برد کتیں، ہرچی روا ات۔ چم چپت کتیں، برد کتیں، ہرچی روا ات۔ ہر روچ ادا محشر ءِ دربار کجا انت؟ واہ واہ۔ تاں کد ما چشیں خشکیں بٹاکانی سرا باں۔ واہ واہ۔ تاں کد ما چشیں خشکیں بٹاکانی سرا باں۔ گم و سرائیں بلے گموار کجا انت؟ واہ واہ۔ آ کرد کہ امروز دلا چیر متریت۔ آ کرد کہ امروز دلا چیر متریت۔ راجی نکشیت صاحب کردار کجا انت؟ باز وش، باز وش۔ بانک، انچو کہ تو نبشتہ کنے، افسانہ نبشتہ کنے، دگہ ہوں مقالہ زبان و ادب حوالہ، شرگداری حوالہ بی، و ریسرچ مختلفیں پہناتانی حوالہ بی، تو اے دوئیں افسانہ و شاعری تئی دوئیں تخلیقی چیزاں، ساچشتی ہم۔ ادا تو وتی کتارسس ءَ کجام یا گیشتر سوبمند بوتگے، مطلب ترا وشی بوتا، مطلب شاعری تہا کہ اردو ءَ تئی کتاب ہم چاپ بوتا، شعری دپتر، و بلوچی ہم تئی افسانانی مجموعہ چاپ بوتا۔ ترا کجام یا گیشتر وش بوتا وتی کتارسس کنگا؟ اے بابت چیزی مئے اشکنوکاں بجن۔ منی ہیالا منی آزمانکاری ءَ یکے تو مہلوک ءَ ہم گیشتر آ نیمگ ءَ، یعنی چیزا ہے کتگ ءَ، یعنی من وترا ہم وش بوتگ ءَ۔ جی۔ شاعری انسان تو وتا کن۔ ہر چیز سے ہمک شاعر ءَ آئی ءِ اولی اشکنوک یا اولی وانوک آئی وتی جند انت۔ جی۔ بلے وہدے کہ ما آزمانکاری ءِ نیمگ ءَ کائیں یا نبشتہ کاری ءِ نیمگ ءَ کائیں یا رجانکاری ءِ نیمگ ءَ کائیں یا ریزمانکاری ءِ نیمگ ءَ کائیں یا دگہ کجام ہم تہراں آئی نیمگ ءَ کائیں، جی۔ مئے ٹارگٹ گیشتر دیم ءِ مردم انت۔ جی۔ ما وہدے کہ قصہ ءَ ساچیں، ما باید من ایشی کہ ما انچیں قصہ ءَ دیما بیاریں کہ ہمے چاگرد ءِ بارے ءَ ہر چیز بہ بیت۔ و چاگرد چہ آئی ءَ اگاں چاگرد ءِ تہا بدی ہست، آئی ءَ دلگوش اے نیمگ ءَ کہ بدی ہست، منا اے رنگ ءَ دور کنگی۔ جی۔ تو منی ہیال ءَ ما شاعری ءِ سرا باز محنت نہ کتا، باز وہد نہ داتا۔ جی۔ تو شاعری انچو کہ ہدائی داد ءَ آیان بوتا، من نبستان کتا، تو من ضرور الم چارتگ ہوں، بلے آزمانکاری ءِ سرا اگاں من بوشاں کہ منی کتاب کہ ہنو 2016 چاپ بوتا، جی۔ بوتا، اے کتاب سرجمی ءَ 2014 سرجم بوتا۔ جی۔ بلے اے 2 سال کہ من داتا، اے ہر بر ہم چارگ، وت ہم چارتوں، مردماں ہم پیش داشتوں۔ مردمانی چارگ ءَ چہ پد ہم چارتوں کہ اے حقیقت ءَ من ہما چیزاں مہلوک ءَ دئیگ لوٹگ ءَ آں، آ من دات کنگ ءَ آں یا نہ۔ جی۔ شاعری ءِ تہا باز رندا اے چیز نہ بیت۔ شاعری ءِ تہا باز رندا یک نگدکارے ترا گوشی چونیں چوشیں۔ جی۔ تو ہمے گپا سرگوز ہم کنے، پرچہ کہ تئی دل ءَ چیزاں منگ ءَ نہ بیت۔ جی۔ بلے آزمانکاری ءُ قصہ ساچی ءِ، پرسپشنل قصہ ساچی ءِ تہا تو چیزے مردم ہم گوش دارے۔ جی۔ کپوتاں نالگ ءُ ہلہان کرتگ، تہار ماہیں شپا دیوان کرتگ۔ برے گوست ءُ برے ہست ءِ نگیگاں، وتا تہنائی ءَ درشان کرتگ۔ ہموشی ٹیلگانی پرسگا ات، دل ءِ ہفارگی قربان کرتگ۔ جہان ءِ آسرا چمانی دیما، دمانا زندگی پیچان کرتگ۔ کجا چم دپ کن ئے ستک ءِ مراد ءُ کہیر ءِ ساہگا بیران کرتگ۔ اے چونیں نوبتے راجی من زردا، گوں ہندواں دل ءِ درمان کرتگ۔ بانک، انچو کہ تو شاعری ہم کنگا ئے، شاعری ہم کتارسس بوگا ئے، تئی خوبصورتیں براہداریں لبزانی، او تو وتی افسانہانی اگاں ما ترا جستا بکنیں کہ افسانہ تئی گیشتریں سرحال موضوع، مجموعی طور ءَ مئے اشکنوکاں سرپدی لوٹاں کہ تو کجام پہناتانی سرا گیشتر وتی موضوع سرحال کتیں، اے بابت چیزی بگوش۔ منی گیشتر زور ہمے بوتگ کہ مئے چاگرد ءَ ہاس لوگی زندگی، جنیں آدم ءِ پگر، جنیں آدم ءِ مارشت، جنیں آدم چی چیزاں گیشتر چی رنگ ءَ گندگ ءَ انت۔ انچو شما ہم سرپد اتاں، یک ندکارے مردینے، یک ندکارے جنینے۔ جی۔ آ یکیں سرحال ءَ دوئیں پدر کنگ ءَ آں۔ جی۔ بلے وہدے کہ جنین جنین ءِ بابت ءَ نبیسیتیں، گڑا آ جنین ءِ تہی چیز ءَ ڈن ءَ کشی۔ جی۔ یکے وہ منی جہد ہمے بوتا۔ جی۔ پدا دومی من چاگرد ءِ ورکنگ کلاس، گیشتر من بلوچی تہا فوکس کنگ نہ بوتا۔ جی۔ منا اے چمشانک یا اے کمنٹ چہ ایران ءَ رستگ ءَ کہ تئی اے کتاب ءِ توکا ما اولی رند گندگا ایں کہ ورکنگ کلاس دیما یارگ بوتا۔ ہاں۔ یعنی من جہد منی ہمے بوتا کہ یک بلوچے وقتے کہ در ملک انت، مثال مشرق ءَ شت۔ جی۔ آ اودا چی رنگی زندگی گوازینگ ءَ انت، ادے مردمانی فکر چی انت؟ جی۔ یک مردمے پہ روزگار ءَ شت، آ اودا چے مسائل ءِ توکا انت، پژدر ءَ آئی خاندان چی فکر کنگ ءَ انت؟ جی۔ یک لیاری ہم بلوچانی یک گڑیں، یک جاگہے۔ ادا کہ وقتی جاور ہراب بوتاں، یک ماتے مارشت چی؟ جی۔ آ دنیا دیما شگانی چون انت؟ جی۔ ہمے رنگا یک ما ہم چیز ما یاد ہے، ہم خدا مجھے۔ پادی مثال پرشتگاں یا معذوری دستی پرشتا۔ بلے اللہ پاکا آئی کو یک صلاحیتی ہم داتا۔ ہاں۔ گڑا آ وتی آ صلاحیت ءَ چون کارمرز کنگ ءَ دیما کارگ ءَ۔ جی بانک، نو منی جہد ہمے بیتا۔ ہاں، باز وش۔ تو نو یک اردو تی شعرے اگاں اشکنائیں، اشکنوکاں۔ ہاں جی، اللہ، یک دستونکے ہستے۔ کیسے آنکھوں میں بساتی میں پرائی دنیا۔ واہ۔ کیسے آنکھوں میں بساتی میں پرائی دنیا، میں نے خوابوں کے گھراندے میں بسائی دنیا۔ واہ واہ۔ پہلے دنیا کے جھمیلوں میں بھلایا خود کو، پہلے دنیا کے جھمیلوں میں بھلایا خود کو، پھر ہوا یوں کہ ہمیں راس نہ آئی دنیا۔ باز وش۔ جب بھی دنیا کی حقیقت کو سمجھنا چاہا، جب بھی دنیا کی حقیقت کو سمجھنا چاہا، ایک دھوکے کے سوا کچھ بھی نہ پائی دنیا۔ کوئی جرم نہیں ہے کہ سزا دو مجھ کو، میرے حصے کی اگر میں نے بتائی دنیا۔ ساری دنیا نے اسے اپنا بنانا چاہا، ساری دنیا سے الگ اس نے بنائی دنیا۔ جانے والے کو کب اس کی ضرورت راجی، اس کے قدموں میں بس تم نے بچھائی دنیا۔ منتوار۔ باز وش، باز وش۔ بانک، تو شاعری کنگا ئے، مطلب تئی بلوچی ئے، تو شاعری ہم کنگا ئے، اردو ہم کنگا ئے، تو وتی بلوچی تی شعری دپتر کدی چاپ بوگا ئے؟ اے حوالہ تئی شعر، نظم بباں، اور زیادہ تو دستونک نبشتہ کنگا ئے یا نظم نبشتہ کنگا ئے، اے بابت ءَ بلوچی تی شعرانی دپتر کدی چاپ بوگی ئے؟ منی چنائی ءَ اگاں بچارے گیشتر دوستانکی چیز دستونکی۔ اردو تہا ہم من غزل گیشتر نویستا اور بلوچی ہم من گیشتر چوشیں دستونک نویسگا آیاں۔ جی۔ او پرچہ کہ من پابند شاعری ءَ گیشتر دوست داراں، اگاں منی لچہ بہ باں یا نظم بہ باں، اے ہم منی جہد ہمیش انت کہ رم لچہ مہ باں، پابند لچہ بہ باں۔ جی۔ او چو کہ شما گوشگ ءَ اتاں، جست ءَ اتاں، کتاب ءِ بابت ءَ انی زوت ءَ منی نیت نہ انت بلوچی شعرانی دپتر شنگ کنگ ءِ۔ جی۔ ایشی چہ آئی ءَ پیسرتر، پرچہ کہ منی انگہ یک ناولے است، آ ہم چاپ ءَ انگہ مہتل انت۔ او پدا لہتے منی نبشتانکاں کہ من انی فوکس کتا وتی I T ءِ سرا۔ جی۔ ٹیکنیکل چیزیں نبشتانک دیما یارگ ءَ۔ تو اے دزگٹی آ نیمگا ہم است انت۔ پرچہ کہ مرچاں من گندگ ءَ منی فکر گیشتر ردانک ءِ نیمگ ءَ انت۔ تو منی ہیال ءَ بلکیں چیزے وقت ءَ اے مہتل بہ بی، منی شعرانی دپتر۔ ہاں۔ بانک وتی تئی پسندیدہ بلوچی ءِ یا اردو ءِ شاعر کئے؟ اگاں تو آئی ءِ شعرے یا غزلے مارا اشکنائینے، کجام ترا شاعر زیادہ دوست بی، اگاں تو زیادہ ایشی ءِ غزلے دستونکے اشکنائینے؟ اگاں تو اردو ءُ بلوچی ہر دوئیں بابت ءَ گپ ءَ ئے، گڑا منی خیال ءَ مئے گورا یکیں نامے عطا شاد اے۔ جی۔ بلوچانی توکا عطا شاد ءَ اگاں اردو ءِ تہا شاعری کتگ ہم آ بے دروریں، اگاں بلوچی ءِ تہا کتگ ہم آ بے دروریں۔ ہاں۔ اے ساعت ءَ من شمارا عطا شاد ءِ یک اردو پربندے بارہ ءَ گوشاں۔ شمع چپ ہے بھی تو کیا دل کا اجالا بولے۔ واہ واہ، باز۔ شمع چپ ہے بھی تو کیا دل کا اجالا بولے۔ وہ سنے یا نہ سنے، رات کا سکتہ بولے۔ واہ۔ اب کہ موسم کوئی سایہ ہے نہ سبزے کا سراب۔ اب کہ موسم کوئی سایہ ہے نہ سبزے کا سراب، پیاسی آنکھوں میں سلگتا ہوا صحرا بولے۔ واہ واہ۔ کوئی گل ہے کہ مہتاب کرن ہے کہ دھنک، جو چپ رہے اور اس کا سراپا بولے۔ واہ واہ۔ کیوں پگھلتی ہے میرے قرب سے اس چشم کی برف، آنکھ کیا عرض کرے اور زباں کیا بولے۔ واہ واہ۔ کب بدل جائے گی سوچوں کی گلگتی ہوئی رت، کوئی خوشبو کا سندیسہ کوئی کاگا بولے۔ رخساروں کی عطا رسم نہیں خاموشی، رخساروں کی عطا رسم نہیں خاموشی، رات سو جائے تو بہتا ہوا چشمہ بولے۔ جی، باز وش۔ بانک، انچو کہ تو ادب ءِ تہا یا لبزانک ءِ تہا تئی ہمگرنچی استیں، او تو تخلیقی کار ہم کنگا ئے۔ تو چی گوشے مروچیگیں تو زند ءِ چاگرد ءِ ہاترا لبزانک ءِ ارزشت چی ایں؟ مطلب اش ایں کہ باز مردم اے حوالہ گوشن کہ بھئی لبزانک بس جسٹ I توکا نہ معنی ہا، نہ دگہ اہمیتے ہست۔ باز انچیں فکر مردم ہست کہ آئی ءِ کرد ءَ، آئی ءِ حیثیت ءَ آ وڑا سرپد نہ اَنت۔ تو مزنیں جہدے تئی، خاص کر تو اے حوالہ، نثر ءِ حوالہ بھی یا شاعری ءِ حوالہ بھی۔ تو لبزانک ءَ چہ وڑ گندے، لبزانک ءِ ارزشت چنچو زیادہ ایں زند و چاگرد ءِ تہا، اے بابت ءَ مئے اشکنوکاں چی سرپدی بدئے؟ لبزانک ءِ ہما کہ گوشنت کہ ہچ ارزشت نیست ایں، راستی ءَ گوشاں، آ لبزانک ءِ بابت ءَ ہچ نہ زاناں۔ جی۔ لبزانک پرچا کہ مئے زندگی ءِ یک بہرے۔ ہاں۔ مئے زندگی ءِ سرجمیں تک و پہناتانی سرا یک، یا تو بزور کہ یا پدر کنتی۔ جی۔ مئے زندگی چون گوزگ ءَ، چون گوزگ لوٹیت۔ مئے چاگرد ءَ چے بوگ ءَ، چے بوگ لوٹیت۔ جی۔ مئے وت ماں وت ءَ، مئے رشتہانی توکا چنچو نزیکی ءُ چنچو دیری۔ مئے سرزمین ءَ، مئے جاہ ءَ، ایشی ارزشت چی انت؟ ایشی ارزشت چی بئیگ لوٹیت؟ مئے چاگرد ءِ تہا چے بدی انت؟ ہاں۔ آ بدی چون در کنگ باں؟ جی۔ مئے چاگرد ءِ تہا چے شری انت؟ چون آ گیش کنگ لوٹاں؟ ہاں۔ ایشانی بارہ ءَ، ایشانی بابت ءَ سرپدی کئے دنت؟ ہمے لبزانک دنت۔ ہاں۔ ہاں، نزوری کجام جاہ ءَ اتکا؟ رسانکدر ءَ۔ جی۔ میڈیا ءَ۔ میڈیا ءَ ذمہ واری ہما رنگ ءَ پورا نہ کتگ کہ کنگ لوٹیت۔ ہاں۔ راست ایں؟ شما اے چیز ءَ بچارے کہ ما وتی اردو ءِ زمانگ ءَ یاد کنیں، ٹی وی ءَ ہما کسمانک، ہما ڈرامہ پیش داشتگاں، آیانا مئے ذہن سازی کتا بوتا۔ ہاں۔ مارا یک نوکیں فکرے داتا بوتا۔ اگاں بچاریں بلوچی میڈیا، توری مئے گورنمنٹ ءِ بہ باں یا پرائیویٹ ءِ بہ باں، آ حداں چیزاں دیما نیارگا ہاں۔ ہاں۔ اے نہ کہ کار نہ بوتگ، کار بوتگ، لبزانک ءَ بازیں سرپدی داتگ۔ انوں بزور سوشل میڈیا انت۔ سوشل میڈیا ءَ کہ بندات بوتگ، ہما اولی زمانگ ءَ اگاں بچاریں، مروچی ما شما کہ یک دگرے گوما ہمگرنچ ایں، اے سوشل میڈیا ءِ برکت ءَ۔ ہاں۔ سوشل میڈیا بلے کجام چیزانی برکت ءَ؟ ہمے لبزانک۔ ما اگاں لبزانک ءِ پڑا ہمگرنچ مہ بوتیں، ما لبزانکی مردم نہ زانتگ اتیں۔ جی۔ ما وتی چاگرد ءِ کش ءُ گوریں مردم نہ زانتگ اتیں، آیانی زندگی ءِ بابت ءَ نہ زانتگ اتیں۔ جی۔ تو لبزانک بازیں چیزاں، لبزانک سرجمی ءَ مئے زندگی ءِ بہرے، و سرجمی ءَ مئے زندگی لبزانک ءِ بہرے۔ جی۔ اے یک دگر گوما ہمگرنچ انت، جتا ہچ نہ انت۔ جی۔ بانک، کدی بیت من نزانیں منی آگہی چہ وابا، منا ہچ شفا نداتہ دل ءِ ہشکریں کتابا۔ تئی کدہاں زہیر ءَ منا وانگ وانگ کتگ، چو شرابی ئیں گلابا، چو گلابی ئیں شراب۔ کرتگیں گناہ نوں منا چے بدنت باریں، منا داتگ ات گناہے منی کرتگیں ثوابا۔ او سمین و آسمی بو کدی مئے گورا بیا تو۔ او سمین و آسمی بو کدی مئے گورا بیا تو۔ تو بدئے شفاریں بیکاں منی زرد ءِ پیچ و تابا۔ منی جیڑگاں دلیگاں منا حال دات گداری۔ منا چے گوشیت بانک منی کاگد ءِ جوابا۔ کدی مہپر انت کہ شنگ انت، کدی دیدگاں خمار انت۔ منا شاد گار کتگ ہمے سمیانی دابا۔ بانک، انچو کہ تو واقعی لبزانک ءِ ارزشت و اہمیت ءِ بابت ءَ گپا ات ئے، تو المی انت کہ ایشی چاگرد ءِ سوسائٹی ءِ لازم عکاسی ءَ کن، آئی ءِ پدرائی ءَ کن، آئی ءِ مسئلہ آں، آئی ءِ حالات ءَ بیان کناں و آئی توکا جمالیات ءِ ہم اہمیت استیں۔ تو چے گوشے لبزانک ءِ توکا جمالیات ءِ چے وڑیں کردے استیں؟ مطلب جمالیات ءِ مراد چیں کہ انچو کہ لبزانک گوشاں کہ مقصدیت وتی جاگہ، بلے آئی توکا خوبصورتی، انچو کہ عطا شاد ءِ شاعری ءَ بچار، منیر مومن ءَ بچار، جمالیات ءِ عنصر سک زیادہ ہیں۔ ضروری نہیں کہ مقصد وتی جاگہ است ہیں، بلے جمالیات چنچو اہمیت دار ہیں۔ ہما ترنم ءِ گوما آواز بہ بی یا ہما لبزانی و ہما ترکیب و ہما گالریچ و اے بہ باں، اے چہر و شبین بہ باں، ایشانی بابت ءَ چے گوشے جمالیات لبزانک ءِ چنچو خوبصورتی ہے، اے بابت ءَ چیزے بگوش۔ بے جمالیات ءَ منی خیال ءَ شاعری نیست۔ جی۔ بے جمالیات ءَ دگہ درانگازی آ رنگ ءَ نہ بیتیں۔ تو بزور کہ یک چیزے نا۔ اچھا، شما اے گپ جت کہ عطا شاد و منیر مومن۔ اے مہلوک ءَ گیشتر اپیل پرچا کتا؟ جی۔ ایشی سوب ہمیشی کہ ایشانی شاعری تہا ہما ردھم، ہما خوبصورتی، ہما آہنگ، ہما شعریت سرجمی ہست۔ ہاں۔ لبزانک اگاں یک لبزے، کجام ہم چیزے ظاہرتاً اگر آ وش نہ بی، اگر زیبا نہ بی، جی۔ ترا اپیل نہ کنت۔ جی۔ راست؟ ہمے رنگا لبزانک کے توکا اگاں جمالیات نیست، تو یہ دلگوش نہ دئے۔ ہاں۔ آئی ءِ مانا و یک ہنچیں ٹیکنیکل نبشتانکے ءِ مانا کہ کل مردمانی خشک سبجیکٹ۔ جی۔ آئی خشک سبجیکٹ ایں کہ نودربری ہم وانگ پہ بزگی وانگ۔ ہاں۔ جی۔ نوں تو مارا اشکنائیں دگہ وتی غزلے یا بلوچی ءَ گوشے یا اردو ءَ، تئی مرضی۔ بلوچی یک دستونکے ہستیں۔ اے ہم کوہنیں ایں۔ پہ دوزوائیں دل ءَ چو کہ دوستی گرانیں۔ واہ۔ پہ دوزوائیں دل ءَ چو کہ دوستی گرانیں۔ توامیں بیسہاں پروشتی باوری گرانیں۔ واہ واہ۔ کہ زندمان کجا نوکیں لذتے بیاری۔ زندمان کجا نوکیں لذتے بیاری۔ چہ تہلیں روچ ءُ شپا انچی شرکینی گرانیں۔ باز وش۔ چطور آگہی وابانی پانگا نندی۔ چطور آگہی وابانی پانگا نندی۔ تہار ماہیں شپے دراہی انشپی گرانیں۔ واہ واہ، باز چہ گوست ءِ ساہگا ہم رنگی عکس دیدارا۔ چہ گوست ءِ ساہگا ہم رنگی عکس دیدارا۔ کہ ارساں دور کتگ انچو بے وسی گرانیں۔ ہما کہ زرد ءِ متاہا گوں شاعری مین انت۔ ہما کہ زرد ءِ متاہا گوں شاعری مین انت۔ واہ واہ۔ ہمایاں جست کنیت چنچو پدری گرانیں۔ باز وش۔ اے عہد وابیں دلانی بہشت ءِ رنگا جنت۔ اے عہد وابیں دلانی بہشت ءِ رنگا جنت۔ وتا شموش کہ دنیا ءِ سرپدی گرانیں۔ بہ لڈ ءُ ارداں دلیں ناتوانیں ہمراہاں۔ بہ لڈ ءُ ارداں دلیں ناتوانیں ہمراہاں۔ دیگاں سادگیں مہرانی پہمگی گرانیں۔ واہ واہ۔ چہ گرانیں نوبتاں ہر کوہ ءِ کپتگیں تاجے۔ چہ گرانیں نوبتاں ہر کوہ ءِ کپتگیں تاجے۔ میار چمپ ءِ سرائیں کہ ہمسری گرانیں۔ زمین ءِ آس کہ مجگ ءُ دلانی سوچوکیں۔ باز وش۔ زمین ءِ آس کہ مجگ ءُ دلانی سوچوکیں۔ پہ درداں کوریں نگاہانی شاہدی گرانیں۔ باز وش۔ بلوریں زند کہ دنیا ءُ دیناں نوشانیں۔ بلوریں زند کہ دنیا ہو دینا نوشانے، پدا ہو جاک جنانے کہ زندگی گرانے۔ باز وش۔ تو راجی ہر کدا سرپد بکن نہ منوکاں۔ تو راجی ہر کدا سرپد بکن نہ منوکاں، اے جاہلانی نزانے کہ رہبری گرانے۔ باز وش۔ تو ناول ءِ ربیت، روایت چون ءَ بلوچی زبان و ادب ءِ تہا، یا وقتے یک ناولے نبشتہ بوتا 10 سال بعد، دگہ ناولے بوتا 15 سال بعد، نوں ناول ءِ نبشتہ کار ہم باز بوتگاں، ناول لبزانک ءِ تہا یک کچ و کساس ہم گیش بوگا ایں و تئی ہوں ناولے نبشتہ، اے بابت ءَ وتی ہیالاں دے۔ منتوار شمئے۔ ناول ءِ سرجمی اگہ بچارے، ناول ءِ ارزشت چہ اے دگہ چیزاں، اے دگہ تہراں گیشتر انت۔ کجام ہم لبزانکے بہ بیت، توری انگلش بہ بیت، اردو بہ بیت، فارسی بہ بیت، بلوچی بہ بیت، چہ آزمانکاری ءَ گیشتر انت، چہ شاعری ءَ گیشتر انت، چہ دگہ چیزاں چہ ناول ءِ ارزشت گیشتر انت۔ جی۔ یکے تو شمئے مستریں سوب ایش انت، اگاں آزمانک ءِ توکا زندگی ءِ یک حصہ، یک بہرے، یک گونڈے پہناتے ڈسکس بیگ ءَ انت۔ جی۔ ناول ءِ تہا آئی ءِ سرجمیں تک و پہنات ڈسکس باں گوں اڑتی ءَ۔ ہاں۔ یکے تو ایشی۔ دومی گپ ایشی، ناول ءِ تہا ہما چاگرد ءَ تو دیما کارے۔ جی۔ آ یک چاگردے نہ بیت، آ چاگرد ءَ گوں ہمگرنچیں دگہ بازیں چاگرد ہم بنت۔ ہاں۔ من اگاں وتی ناول یا گدارے گپا بکناں، ایشی ءِ تہا منی فوکس دو جتائیں چاگردانی یکجاہ کنگ۔ جی۔ یک چاگردے کراچی، ہاں۔ یک چاگردے مئے رودراتکی بلوچستان۔ ہاں۔ ہر دو نیمگ ءَ مئے گالوارانی تہا فرق ایں۔ ہاں۔ ہر دو نیمگ ءَ مئے نند و نیاد ءِ توکا فرق ایں۔ ہر دو نیمگ ءَ مردمانی، تو بزور تب و تحمل ءِ توکا فرق ایں۔ جی۔ مئے وشی و ناوشیانی تہا فرق ایں۔ بلے درستیں مئے چاگرد توری ہر کجام بہ بی، یک چیزے مئے درستیں جاہاں یک رنگی، یک دابی۔ جی۔ توری کراچی بہ بی، ہاں۔ ایران شہر بہ بی، سرکند بہ بی، سراوان بزور، مشکت بزور، نوشکی بزور، جی۔ کیچ بزور، گوادر، ہر کجا تو بزور یا سویڈن تو بزور۔ ہاں۔ بلوچانی تہا کینگ ہست۔ ہاں۔ اے منی ناول یا گدارے سرحال ہمیں کینگ۔ جی۔ سرحال چنائی ءَ کتاب ءِ ہستیں بے قصہ من ءَ واب نئیت۔ ہستیں و مہری داستانے، بلے ایشی ءِ تہا کست و کینگ ہمک چاگرد ءَ چون ءَ بانک، تو گوشگ ءَ کہ ناول ءِ تئی ٹائٹل بے قصہ واب نئیت؟ بے قصہ، سوری، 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 ببخشید۔ اے تئی افسانہانی مجموعہ۔ تو کہ زندے درورے۔ نہ، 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 ببخشید، تو کہ زندے درورے۔ ہاں۔ ما حیران کہ تئی بلکہ ناول ءِ ہوں سرحال ٹائٹل ہمیش ایں و افسانہ ءِ ہوں ہمیش ایں۔ نہ، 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 ببخشید، ببخشید۔ تو کہ زندے درورے۔ ہاں، تو کہ زندے درورے۔ ہاں، درورے، جی ہاں۔ اچھا۔ ایشی ءِ تہا جہد ہمے بیتا کہ وتی ہما چاگرد ءَ کہ لہتے کسانیں چیزاں کہ باز مزن بنتیں، جی۔ لہتے کسانیں کینگاں، کسانیں گپاں کہ رندا باز مزن باں، سر پہ زارکاری ءَ روت، سر پہ جنگ و جدل روتیں، سر پہ سرے گاری ءَ روت، اے چیزاں ہائی لائٹ مردم بکن۔ باز وش۔ ایشی ءِ تہا منی جہد ہمے بیتا۔ جی۔ باز وش۔ نوں تو مارا دیمتری چے گوش دارینے؟ دیمترا من جہد کناں کہ یک اردو پربندے بہ بی۔ جی۔ مختصر بہ بی۔ ہاں، نوں منی یک نظمے است کہ ہم کوہنینی۔ زندگی۔ تجھے کیا کہوں مہ زندگی، تیرے ایک پل کی خبر نہیں۔ تجھے کیا کہوں مہ زندگی، تیرے ایک پل کی خبر نہیں۔ میں کروں یقین بھی تو کس طرح، تیری شب کی کوئی سحر نہیں۔ واہ۔ میری خواہشوں کا یہ سلسلہ ہے کہاں تلک، یہ خبر نہیں۔ یہ سفر صدی پہ محیط ہے، میری عمر ایک پہر نہیں۔ واہ واہ۔ جہاں آگہی کے نہ جال ہوں، وہاں وحشتوں کا گزر نہیں۔ یہاں آگہی بھی عذاب ہے، تجھے آہ یہ بھی خبر نہیں۔ میں شمار غم کروں کس طرح، میرے پاس ایسا ہنر نہیں۔ باز میرا آج ہے ستم آشنا، مجھے کل سے کوئی مفر نہیں۔ باز وش، باز وش۔ جہاں دو گھڑی کا سکون ملے، تیری راہ میں وہ شجر نہیں، میں تھکن سے چور ہوں اس قدر، کوئی سایہ حد نظر نہیں۔ سبحان اللہ، سبحان اللہ۔ وہ جو اشک خوں سے ہو آشنا، کہیں ایسا دیدۂ تر نہیں، تیرے دل سے بڑھ کے جلا ہو جو، یہاں ایسا کوئی جگر نہیں۔ باز وش۔ تیری کج ادائے ستمگری کو یہ بتائے کدھر نہیں، تو ہے بے وفائی کی داستاں، گلہ تجھ سے کوئی مگر نہیں۔ باز وش۔ تجھے چھوڑنا ہے تو چھوڑ دے، مجھے موت کا کوئی ڈر نہیں، وہ اندھیر نگری ہے گر کوئی، یہ بھی راحتوں کا ڈگر نہیں۔ باز وش۔ منتوار، شکریہ۔ بانک، انچو کہ شاعری نثر اگاں بلوچی زبان و ادب ءِ توکا بچارے شروعات ءَ و مئے اگاں تاریخ ءَ بچارے مئے کلاسیکل شاعری ایں و آ پدا رواج گپتا، مئے عشقی داستان بہ باں یا عشقی شاعری بہ بی، باز خوبصورت ایں۔ و مروچی زمانگ ءَ نثر ءِ نیمگ ءَ رجحان ہم زیادہ بوتا، گدار بہ بی یا آزمانک بہ بی، ریزمانک بہ بی۔ او اے حوالہ اور ریزمانک ہم انشائیہ گوشنتے۔ تو اے حوالہ تئی ہم ریزمانک ہم نبشتہ کتا۔ اے بابت ءَ ریزمانکانی حوالہ چیزے ہم نبشتہ کتا، ایشی بابت ءَ چیزے بگوش، او اے چنچو باز نبشتہ کتا۔ او ریزمانک روایت چی ایں، او ایشی ڈیفینیشن صنف بابت ءَ ہم چیزے مئے اشکنوکاں سرپدی بدے کہ اے چونیں تہرے۔ چنائی ہنچو کہ شما گوشت، اردو ءَ انشائیہ، بلوچی ءَ ریزمانک گوشت۔ ہاں۔ اردو ءَ انشائیہ یک حسابے بزورے خود کلامی۔ یک اگاں چہ دگہ تہراں چہ ایشی ءَ گیشینگ بلوٹیں، گڑا ایشی ءِ توکا گپا چہ گپ در کے خود کلامی وت انسان جورگ ءَ ایں، جیڑگ ءَ ایں، نبشتہ کنگ ءَ ایں۔ ضروری نہیں کہ انشائیہ یک آسرے بہ بی۔ جی۔ و ضروری ہم اے نہیں کہ تو ہنچو دگہ تہرانی حساب ءَ یک مقصدیتے بہ بی۔ جی۔ اردو ءِ بنسبت ما اگاں بلوچی ءِ نیمگا بچاراں، اردو ءَ ریزمانک ءِ گونڈگری نیست۔ بلوچی ءَ گیشتر۔ ہاں۔ بلوچی ءَ اے حوالے ءَ بازین ءَ کار کتگ، اگاں گوشاں نغمان ءَ ہم کار کتگ، غنی پرواز ءَ ہم کار کتگ، سمی پرواز ءَ ہم کار کتگ، و دگہ بازین ءَ ہم کار کتگ۔ و ڈاکٹر نعمت اللہ، ڈاکٹر نعمت اللہ گچکی منی دو کتاب ہم اتکا اے حوالہ ءَ، سنج و دگہ کتابے ہم ریزمانک ءِ حوالہ ءَ۔ ہاں۔ جی ہاں، یعنی تو اے بزیر کہ بلوچی ءِ تہا ہم اے حوالہ ءَ گیشتر کار بوتا۔ اصلا بلوچاں جہد بلوچی لبزانک ءَ دری ہر ہمک تہرے وتی توکا جذب کتا یا ابزارب کتا کہ آئیشانی گوں تبا لگتگ۔ جی۔ و پدا کمو وتی حسابا مٹ بدل ہم کتگ۔ ہاں۔ تو کہ بزورے آزاد غزل اردو ءِ توکا ریجیکٹڈ ایں۔ جی۔ اردو ءَ آزاد غزل پہکا ریجیکٹڈ ایں۔ ہاں۔ بلے بلوچی ءَ آزاد دستونک ءِ نام ءَ یا آزاد غزل ءِ نام ءَ نویسگ بیگ ءَ ایں و آئی ءَ دلبڈی ہم رسگ ءَ ایں۔ ہاں۔ یکے تو ایشی مستریں سبب ہمیش ایں کہ مئے پیشردانی انگا قصہ جیڑہ انگت وتی جاگہ ءَ ہست ایں، بازیں سرپد باں، بازیں سرپد نہ باں، اے سبب ءَ آیانا آزاد دستونک ہم ادا رواج داتگ و پہ شری دیما روان ایں۔ جی۔ ہمے رنگ ءَ ریزمانک ایں، ریزمانک ءِ توکا اودا گونڈیں ریزمانک ءَ آ گوشاں نثر پارہ۔ ہاں۔ آ ایشی ءَ چین افسانچہ نہ گوشنت۔ افسانچہ دگہ چیزے۔ ہاں۔ انشائیہ ءِ گونڈگری منی جند ءَ نہ دیستہ، بلکہ ہستے، بلے من نہ دیستہ۔ ہاں۔ پرچہ کہ یک رندے من وت ہم چیزے نویستگ اور یک جاہے داتگ اور لہتین ءَ من ءَ گوشت، تو اس کو اور بڑا کر دیں تو یہ مکمل انشائیہ ہو جائے گا۔ تو من جس کو مگو کیا اس یہاں تک ختم کر دینا مناسب نہیں ہے کہ یہ انشائیہ کہلائے؟ گوشی نہیں، یہ نثر پارہ کہلائے گا، ہم یہ چاہتے ہیں کہ اب اس کو انشائیہ بنائیں۔ جی۔ اور یکے اے چیز ایں۔ بلوچی ءِ تہا من دیستہ اے چیز باز ایں۔ گونڈیں انشائیہ باز ایں و طویلیں انشائیہ منی ہیال ءَ مکان۔ جی۔ آ کہ وقتا نہ بوتا، بلے انو چیزے وقت دست سک باز کار بوتا۔ جی۔ اول اول چیزے نام بوتگاں، چہ کہ شما گوشت نعمت اللہ گچکی صاحب ءِ۔ ہاں۔ بلے انوگیں دور ءَ بازیں دیم اتکگ۔ بانک، اگاں تو دگہ شاعرے عطا شاد بی یا دگہ کسے اگاں شعرے ترا دوست بی تو اگاں گوش کنگ لوٹے۔ عطا شاد ءِ یک پربندے ہستیں بلوچی ءَ کہ منا سک دوست بی۔ جی۔ شپے کہ بام مساریت چشیں شپارا سوچ۔ واہ۔ شپے کہ بام مساریت چشیں شپارا سوچ، تو عمریا کہ وداریت چشیں شپارا سوچ۔ باز وش، باز۔ تو روچ ءِ واجہ ئے سال و ماہ ءِ واہند ئے۔ تو روچ ءِ واجہ ئے سال و ماہ ءِ واہند ئے۔ ترا کہ پجا میاریت چشیں شپارا سوچ۔ واہ، باز وش۔ بدنت داگ چشیں نیم روچا آس بدے۔ بدنت داگ چشیں نیم روچا آس بدے، دلا پہ آس بگواری چشیں شپارا سوچ۔ باز وش، باز وش۔ کشیت واہگاں پہ روژنائی ناما، کشیت واہگاں پہ روژنائی ناما، دلے چراگ تہاری چشیں شپارا سوچ۔ واہ۔ ما کوہ نند بنی آدما پہ آس ء پوگ، ما کوہ نند بنی آدما پہ آس ء پوگ، گرشک پما شہاریت چشیں شپارا سوچ۔ باز وش۔ ما روچ زردگ و گوربام ما سمین و سبا، ما روچ زردگ و گوربام ما سمین و سبا، نہ انگا مارا کہ ماریت چشیں شپارا سوچ۔ باز وش، باز وش۔ منتوار، شکریہ۔ بانک، تو خاص کر مختلفیں پڑا نبشتہ کنگا ئے، مطلب نثر ء بہر بہ باں یا کہ شاعری حوالہ باں، شاعری ء جتائیں تہرانی سرا ہم تو وتی بور تاتکا، مطلب نبشتہ کتا۔ تو اے خاص کر بلوچ جنک اہم کردار اے بنیاد ء کہ اے نیمگا دیما آگاں و شما نمائندگی ہم کنگا ئے و بازیں نام مطلب اشیں کہ گوہر ملک بی، بانل دشتیاری بہ بی، اگاں نام بانل دشتیاری، زینت ثنا یا دگہ بازاں۔ اے روایت او مئے اشکنوک ہم لس جنک بلکیں باں ہو ترا ہوں گوشدارگا ہاں، او تو آنی واسطہ انسپائر سبب بہ بے۔ لبزانک ء آہگ ء واسطہ ہر طبقہ مردمانی وتی کرد ہستیں، زالبولانی یا جنکانی رول چے وڑا گندے؟ اے بابت ء چیزے گوشے؟ پیسرا و جنکانا ہمے بوتا، یک ترسے دلا بوتا۔ جی۔ من شمارا اے گپا بگوشاں کہ باسک ء بندات ء ہم لہتے جنک اتکاں گوں چیریں ناماں۔ جی۔ چیریں ناماں اتکاں و چیریں ناماں آیانا نبشتہ کت، آیانی نبشتہ کاری ہم سک زیبا ہا، آیانی شاعری ہم سک زیبا ہا۔ وہدے کہ ما گوشتہ شما ہنچو وت دیما بیایت، آیانا گوشت مارا چہ لوگاں اجازت نیست۔ ہاں۔ ادا یک تربیتے لوگے ماحول ء لوٹیت، جی۔ یک لوگے مردم ء لوٹیت۔ جی۔ ما ہمے گوشاں کہ ادا یک مزنیں ذمہ واری میڈیا ء کیت۔ جی۔ اگاں میڈیا پیش بداریت کہ جنک ء وانگ ء ارزشت گیشتریں، جنک ء ڈنا درکپگ ء ارزشت گیشتریں، جنک ء وتی مارشتانی درانگازی ء ارزشت گیشتریں۔ جی۔ گڑا تو بزور کہ منی ہیالا چشیں لوگے نبی کہ آ وتی چکانا اے پڑا خاص جنیں چکانا مکن بکننت۔ واہ۔ انو ہاں جنکانی توکا صلاحیت ہستیں، جنک باز آں۔ ہاں۔ مہلب نصیر ایں، شمئے وتی میتگے گیں، شمئے وتی جاہے گیں۔ پدا سمی پرواز ایں، ہم نبشتہ کنگا ایں، او چہ آئی ابید ہم، صبیحہ کریم۔ حسنی بابتا، جی، آ نبشتہ کنگا ایں، رخشندہ تاج ایں، دیما اتکا، آ ہم شر نبشتہ کنگا ایں، دگہ بازیں نا۔ جی۔ تو بزور کہ ما شال کانفرنس کہ شتگاں، ما اودا دیستگاں بلوچ جنک۔ جی۔ سک باز وش بوتگوں کہ بچار جنک چچو دیما اتکگاں۔ ماشاءاللہ تعلیم پڑا ہم و اے ایکٹیویٹیزانی توکا ہم۔ تو جنکانو دیما یاہگا بل اتاں۔ تجربہ و استیں و یک قسم، باز تو کار ہم کتا۔ اے والا بلوچی زبان ء خاص کر نبشتہ ء لکھوڑ ء بابت ء رہبند ء حوالہ، املا ء حوالہ و خاص کر اے حوالہ تو چنچو ہمے اشکنوکاں سرپدی دیے کہ زبان ء املا بہ بی یا کمپیوٹر ء توکا، سافٹ ویئر ء توکا ہارگ و آسانی حوالہ نبشتہ کنگ بی، اے بابت ء اشکنوکاں چے تو سرپدی دیے؟ سر، اگاں ما وتی اے 11 سالے باسک ء سفر ء حوالے ء گپ بجناں، جی۔ بندات ء سال 2005 ء بگر تاں 2010 ء۔ ہاں۔ بید چہ الپیہ ء جی۔ بلوچی ٹائپنگ ء کار نہ بوتا، بلوچی سیاہگ ء نبیسگ ء کار نہ بوتا۔ جی۔ باسک ء سرا اے جہد کنگ بوت کہ مردم پیسرا انپیج ء در بہ براں، جی۔ وتی نبشتانکاں انپیج ء تہا ٹائپ بہ کنن، کمپوز بہ کناں، مئے سرا دیم بہ دیاں، ما اشاناں چاپ و شنگ کنیں۔ ایشی ء نپ اے رسیت کہ پیسرا اشاناں دست ء سرا نویستگاں، برے برے اوت ء دستخط ء پرزجالی ء سوب ء چاپ بئیگ ء رند ء دگہ چیز بوتگاں۔ تو کمپیوٹر کمپوزنگ انپیج ء توسط ء آیانا، یعنی بلوچی یک فارمیٹ ء توکا یار۔ ہاں۔ 2010 ء پد، 2010 ء پد اولی انقلاب بی بی سی اردو ء یار۔ ہاں۔ بی بی سی اردو ء وتی کیبورڈ معرفی کنائیں۔ جی۔ باسک ء سرا من چے کت، بی بی سی اردو ء کیبورڈ زرت، ایڈٹ کتوں، ماڈیفکیشن کمو چیز ترینتاں۔ ہما آرٹ کہ مئے وتیگ اتاں کہ سید ہاشمی ءَ وتی سیاہگ ءُ راست نویسی کتاب ءِ تہا داتگاں، آ ایشی ءِ تہا ہوار کتاں ءُ مہلوک ءَ کارمرز کنگ ءَ داتاں۔ یک مزنیں انقلابے اے وہد ءَ ات کہ تو بزور ہر دو مردم ءَ بلوچی ءَ نبیسگ بندات کت۔ پیسرا درست رومن ءِ محتاج اتاں، چپ راستیں سیاہگ ءِ محتاج اتاں، نہ بوتاں۔ درستیں راہ اتکاں، باز گیشتر اتکاں۔ مارا چہ پد، مارا چہ پد ہم بازیں اتکاں۔ ما نوشی توکا ما اتیں، مارا چہ پد پد یک مزنیں تو بزور ریلے آئی ٹی مردمانی یک بلوچانی تہا آیانی کار دیما بوت۔ ہمے ماشاءاللہ باز دیما در اتکگاں۔ جی شرپداراں، گوں ہمے دانکاں مروچیگیں مراگش زانت ہلاس بیت۔ وتی مہماندار زاہد دشتی ءَ، مروچیگیں مراگش ءِ کارمستر ثنا بلوچ، مہمان زاہدہ رئیس راجی ءَ موکل بدیت۔ اللہ ءِ باہوٹ۔